So, as far as I remember, you've been to this country before. So, do you think it's possible for us to reach our targets here in Oman? Of course, sir. People in this country are interested in what we call investment, and they will do everything to own it. Great, John. You've really done your homework about this place. What about the language problem? Which technique can we use now? You leave this to me, okay? Don't you worry about that. Okay, don't shout, boss. Don't shout. Not shouting. Okay, I can speak Arabic if you want. You just have to be quiet and smart. Ha ha ha! Quiet and smart. That could be our logo. Okay, let's get serious. Okay, boss. Okay, sorry. But don't shout, boss. Don't shout. Okay, now our purpose is to do our job in a great, great way. To maximize profits in a great, great way. So, what I want to know, we've sent out our advertising throughout the world, and from what I know, almost all of our buildings are sold. Indeed. My name is Michael, and if you put Douglas, take me to Hollywood, but now I'm in Bollywood. I said to you, let's get serious. Okay, boss, don't shout, no? I'm not shouting. Okay, we prepared everything in our last visit, and our company will be called WW Co. WW Co? Haha! What's that? Worldwide Company. Worldwide Company? Look, you know, even the name makes me excited. Sir, our business goes to whom deserve it. Selling dreams. And we're gonna make everybody's dreams come true. Oh, yeah. In a legal way, of course. Now, what do you know about the state of the real estate market right now in Oman? I mean, what's going on? I tell you that. Don't worry, because I know what is in my pocket, and you know what is in your pocket. It is increasing in a crazy way. Now if you buy a land for $250,000, after 2 years, it will go up for $5 million. $5 million in 2 years? Oh man, okay, I've got everything I need right now. And what is that? You just leave that to me, okay? I got my business, you got yours, okay? Let's leave it that way. Okay, boss, but don't shout, no? Why you shout? I'm not shouting. Okay, boss. No problem. What do you think our advertising? Biggest luxurious villa. Biggest luxurious project. Biggest, biggest, biggest. Biggest. Oh, yeah. Okay. Okay, I've got this. The most important thing for us right now is the sample villa. We've got to put this biggest, most luxurious place in the country. I mean, I'm talking 5-star, 6-star, 7-star. You got what I mean? 10! Okay, okay. Of course, sir. The sample will be showing all details. Plus, there will be a launch party. Launch party? Wait a minute. What are the expenses for this thing gonna be? How much is this gonna put me out? Ha ha ha! You no worry. You worry? Don't worry. Because what you get 10 times more than that launch party. You spend it just like this. Our goal is to play. But don't steal. And I've got my own joystick. Don't shout, no? I'm not shouting. Just fasten your seatbelt and shut up. That is good. What happened? بيكون الناس واصلين واحنا الحين جايين بعد. ماي واحد واصلين، ماي واحد. تعال، جبت الورد؟ اوه، نسيته في السيارة؟ وليش؟ أنا وحدي مستغرب. تو هذول الناس جايين مستثمرين، مو يبيعوا الورد، ها؟ الورد يقدم للفنانين والفنانات وبس. يا أخي أنت ما تعرف أن هذول الناس في الفندق مهتمين فيه مكان خاص؟ وليش عاد مهتمين فيه؟ لأنهم مستثمرين. ها؟ أنا بعد مستثمر. وعندي سجل تجاري من 20 سنة، نعم، وفاتح لي دكان في الحارة.
تعرف لو يعطوني فرصة بالشوية. اي لا تنسى نفسك، انت موظف صغير في العلاقات العامة، ما مستثمر اجنبي عشان يعطوك فرصة. انا صحيح موظف صغير لكن ما في اي مكان، في مكان مروق في فندق 5 نجوم ما عاقب عمري انا. سير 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 سرق الورد من السيارة. روح انت جيب الورد من السيارة. انت اللي بتروح. انت بتروح. انت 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 انا بعد. ناصر سلام عليكم. عليك السلام ورحمة الله. وعليكم السلام. مو قاسين هنا نسويو دايم نسبر الضيوف طال عمرك. اي ضيف اللي جايين تستقبلوا والله يفضحكم. انتوا ما هنا شغلتكم، شغلتكم ورا هناك تروحوا تشيلوا الشنط، ما هنا. كيف طال عمرك يعني انت بتروح تستقبله بنفسك؟ اللي اكبر مني انا جاي استقبله، ما انا وبس. يلا روحوا. عزين استاذ بعده وينك؟ وين بعد لين ينزل من الطيارة ولين يختموا له جوازه ولين لين ولين لين وين جالس تقول انت؟ هذيل ابوي ما يختموا لهم جوازهم، مو تحسبك كماك انت وربعتك، هذيل جوازاتهم فيه قنحان يخطفن خطوف. يلا الله اكبر حلت جوازاتهم يطيرن. احنا باغي نجيب الورد زين ابويا ونسيناه. اي والله صدقك والله صدقك. انتوا بتجلسوا تسولفوا لي هنا؟ روحوا قدامي يلا وروني عرض اكتافكم. يلا فرحتونا. قال موظفين علاقات عامه. قال الله تبارك وتعالى يشرفكم بألف خير يا أهل عمان. عمان عمان يا أهل الدهان. وإحنا سعيدين جدا جدا بهذه الزيارة. وأنا أسعد مستر أندرو صراحة. نحن جينا هنا استراحة رجال الأعمال، بس نحب أن ننتظر الأستاذ خليل، هو رئيس مجلس إدارة الشركة الكبرى للفنادق. تفضلوا استريحوا استريحوا. وإن شاء الله تبارك وتعالى نبدأ نقدم شيء مهم وكبير في هذه البلاد الطيبة والجميلة. طبعاً طبعاً طيبة وهو نحن طيبين. طبعاً الأستاذ مايكل والأستاذ جاد لما زارونا المرة اللي فاتت عطونا يعني فكرة كاملة عن المشاريع اللي انتوا تخططوا تقيموها يعني. وبصراحة حتى أنا بنفسي شفت الموقع بالإنترنت يعني مع www.com. هي هذه www.com. والأستاذ خليل وصل. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. أهلا أهلا منور منور منور. السلام عليكم. شمس وقمر مع بعض زي لمعة 1000 واط الصراحة. الحمد لله شمس وقمر الحمد لله رب العالمين. اهلا ومرحبا بكم في سلطنة عمان. مرحبا بكم معنا وان شاء الله نقدر نوفي كل شيء. نعم طبعا بالنسبة لتحت موضوع النقل والإقامة وحتى الهواتف وحتى الاتصال العالمي والدولي اللي تحبوه كل شيء راح يكون متوفر وموجود إن شاء الله. طبعا ما شاء الله. رائع رائع يا شيخ خليل. أنا أشكرك من أعمق قلبي بصراحة. أماك أماك Thank you. عموما مرحبا بكم في ضيافتنا فندقنا تحت أمركم أي شيء تطلبوه. خلاص الأمور كلها طيبة يعني. تفضلوا معنا إن شاء الله عشان ندخل في استثمارات كبيرة ومهمة. وهذا عشاننا هذا عشاننا إن شاء الله إن شاء الله. تفضل يا أستاذ جاد. حياك Thank you.
ما وصيك؟ هذا لناس مهمين جدا لازم تهتم فيهم. لا لا تأكد الأمور إن شاء الله بتكون طيبة. أي شيء يريدوا وفر لهم إياه. لازم نوفر للمستر أندرو كل شيء. هذا رئيس مجلس إدارة أكثر من 20 شركة استثمار في العالم، يعني لازم نوفر له كل شيء. لا طبعا اطمن استاذي، احنا جاهزين من كل شيء يعني. كيف بالنسبة للحقائب؟ أنا ما شفتها يعني. لا لا أنا خليت اثنين من موظفين العلاقات العامة هم اللي راح ياخذوا الحقائب. هذا كلام جميل، بس أنت أيضا تبعهم على أساس لما يوصلوا الفندق ما يحصلوا أي مشاكل، وبعدين هذا مستثمر كبير جايب معاه الملايين. لا لا ولا يهمك، على فكرة أنا الحين رايح على الفندق على طول. يلا توكل على الله. توكل توكل. ليموزين، هواتف دولية مجانية، فندق من أفخم الفنادق. Don't shout. بداية جيدة سوف نشوف. بداية جيدة سوف نشوف. Don't shout. Coffee? Anybody? Coffee? Nobody. It is my coffee.